السلام علیکم، محمد فاروق ریاض اور صحابہ خیریت سے ہیں جی. ماشاءاللہ سویر سویر دا ٹائم ہے، فجر دا، تے الحمدللہ نماز پڑھن چلے ہیں فجر دی. علی 10 منٹ رہندے جماعت کھڑی ہون چ، تے انشاءاللہ نماز پڑھنے بعد جماعت، تے ਧੁੰਦ ਸਰ ਕਾਫੀ ਸਾਰੀ ਪਈ ਦੀ ਹੈ، ਧੁੰਦ ਵੀ ਪਈ ਦੀ ਹੈ ਤੇ ਹਵਾ ਚੱਲਦੀ ਪਈ ਹੈ ਠੰਡੀ. ਹਾਂਜੀ ਹੋਰ ਇਹ ਦੇਖੋ ਸਰ ਕਿੰਨੀ ਕੁ ਧੁੰਦ ਪਈ ਦੀ ਹੈ، ਕੋਈ ਸ਼ੈ ਨਹੀਂ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਪਈ، ਸਿਰਫ ਲਾਟਾਂ ਲੱਭਦੀਆਂ ਦੂਰੋਂ ਥੋੜੀਆਂ ਥੋੜੀਆਂ. ਇਹ ਸੜਕ ਹੈ ਤੇ ਇਹ ਬਾਹਰ ਧੁੰਦ ਪਈ ਦੀ ਹੈ. ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮਸਜਿਦ ਕੋਲ ਪੁੱਜ ਗਏ ਹਾਂ. اللهم افتح لي ابواب رحمتك. اگر تو بے صبری کرے گا، بے صبری کر کے رولا پا کے مریادہ واپس نہیں آنا، یہ بات ہے کہ گئی ہوئی چیز کو واپس نہیں لوٹایا جا سکتا، اور نہ ہی بہت زیادہ رنج و غم مصیبت کو بھی اٹھا سکتا ہے. بہت زیادہ رونا چیخنا چلانا بے صبری کا مظاہرہ کرنا اور رنج و غم جی بھائی جان، ماشاءاللہ الحمدللہ الحمدللہ اسیں بعد جماعت نماز پڑھی اس فجر دی، تے ہن تھوڑا جا ذرا باہر آئے ہاں، میں ذرا سیر سور کر لیے تھوڑی جی، کیونکہ موسم بڑا ٹھنڈا ہے پیارا تے دھند پئی دی ہے، تے میں تھوڑی سیر کر کے پھر کوئی ہور کام شام کرنے انشاءاللہ. اے دیکھو کنی کو دھند پئی دی ہے سر، کل تے سر ساری دیہڑی دھند نہیں لتھی، بالکل سورج دا کوئی نام نشان نہیں کل نظر آیا، تے اج دیکھو کی بندہ سر کوٹ پائے دے نے، کوٹ پا کے سر چادراں لئی دیاں، اتے کوٹ بھی پائے دا چادراں بھی لئی دیاں، تے پھر بھی ٹھنڈ ہے، جراباں بھی پائی دیاں بوٹ پائے دے نے پھر بھی ٹھنڈ لگدی پئی ہے.
ਐਨੀ ਕਿ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਠੰਡਾ ਸੁੱਕੀ ਠੰਡਾ ਸਾਰਾ ਹੁਣ ਬਾਰਿਸ਼ ਪਏ ਫੇਰ ਸਹੀ ਠੰਡ ਹੁੰਦੀ ਹੈ ਲੋ ਸਰੂਨ ਸਰ ਕਰ ਲਈਏ ਤੇ ਸ਼ਹਿਰਾਂ 'ਚ ਤਾਂ ਸਾਰੂ ਇੰਜੀ ਧੁੰਦ ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਨਾ ਪਿੰਡਾਂ 'ਚ ਫਿਰ ਕਿਤੇ ਸੂਰਜ ਨਿਕਲ ਆਉਂਦਾ ਬਹਰਹਾਲ ਅੱਜ ਦੂਸਰਾ ਦਿਨ ਆ ਜ਼ਿਆਦਾ ਧੁੰਦ ਪੈਂਦੇ ਆ ਅਤੇ ਸੂਰਜ ਕੋਈ ਨਹੀਂ ਨਿਕਲਿਆ ਕਿਉਂਕਿ ਟਾਈਮ ਵੀ 7 ਦਾ ਹੋਣੇ ਵਾਲਾ ਧੁੰਦ ਕਾਫੀ ਸਾਰੀ ਹੈ ਚਲੋ ਜੀ ਅੱਲਾਹ ਦੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਅੱਲਾਹ ਚਾਹੇ ਮੌਸਮ ਬਣਾ ਸਕਦਾ